السلام عليكم. من بعد سمح روحك هاد ولي المهم. خوتي هادي سي ما بروميير فيديو. وان شاء الله بربي تعجبكم. on s'en fout تعجبكم ما تعجبكمش de toute façon nous sommes confinés. Donc هاد la vidéo s'intitule confiné non confiné. Donc اللي ما يفهمش كونفيني هو حجر الصحي. تقعد في الدار ما تقعدش في الدار. دونك هذا محل فقه وجدال. Histoire, avant de commencer, نحكو على لي كونفيني لي نون كونفيني. دونك غادي نحكو على واحد لا باطاي صرات 1815. دونك كاين اللي يعرفها كاين اللي ما يعرفهاش. هادي يعيطوا لها لا باطاي دو واترلو. Bon, صرات ما بين Napoléon Ier et le duc de Wellington. C'est un duc anglais. Ils étaient alliés aux Allemands. Donc, à l'époque, Rothschild اللي كان في الإنجليز في l'Angleterre. Bon, il y avait الناس اللي ما تعرفش روتشيلد هما سي دي كوزان دي فرير بونكي. دونك كاين روتشيلد في الالمان، روتشيلد في الانجليز، روتشيلد في فرنسا، روتشيلد في الاوتريش، روتشيلد بارتو. دونك هذا روتشيلد كيسكي لافي. قال له واحد عطاه حمامه وقال له قعد في راس الجبل و فوا نتايا تعطيني الريزولتا نتاع لا باطاي هذيك. من بعد لو ميساج تو مونفوا هذا افيك ان بيجون فولور بيجون فواياجور. دونك لا باطاي هادي ربحوها. à l'époque c'était les anglais هما اللي ils ont gagné la bataille. Donc l'akhar qu'est-ce qu'il a fait, il a envoyé le message avec le pigeon voyageur qu'il حق le message de Rothschild. Il commençait à vendre les actions تاوعه. Donc les anglais à l'époque شافوا Rothschild يبيع les actions قالوا automatiquement les anglais خسروا. Alors que c'était faux là, c'était les Anglais ربحوا la bataille. Donc شافوه يبيع في les actions قالوا نبيعوا les actions تاوعنا. قاعد يبيعوا les actions هو par l'intermédiaire نتاع d'autres personnes قاعد يشري عليهم les actions. ça veut dire باع les actions تاوعه قاعد يشري les actions تاوعهم. Donc من بعد لانفورماسيون اللي لحقتهم اون ريتار باللي كون كوا سيتي لي زونغلي هما اللي ربحوا نابليون بروميي في لا باطاي. دونك حوسوا ريكيبيرو لي زاكسيون تاعهم مي سيتي سروطار. هو قاعد يبيع فيهم بالسومه. هادي بور افوار اون ايدي جلوبال ce qui se passe actuellement dans le monde. دونك انسان اللي ما قراش يعاود يولي يفحل الكتوبه ويبقى يقرا. الناس تقول لي بزاف باللي انت مختار تبع الفيلم تاع سيونس فيكسيون، مي لوان دو لا. او كونترير انا جو بريش نفتش في التاريخ بزاف. نفتش في التاريخ باسكو كيما يقول لك التاريخ يعيد نفسه. l'histoire se répète. دونك ليستوار هادي حكيتها لكم باش تعرفوا l'information elle a un coût qui vaut des milliards. Un simple oui, un simple non, ça coûte très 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 cher. Donc من بعد نعاودو نولو على l'information و الcoût تاعها réel. Donc être confiné, ne pas être confiné. Donc هنا كيما قال لك محل فقه وجدال. Donc on peut pas être tous confinés, on peut pas être tous non confinés. Donc الانسان ما يخلطش. دونك ينعت خوه قال له ودي بلع على روحك قعد في دارك ما تخرجش من دارك. داكور انا جو با كونتر، او كونترير انسان يقعد في داره باسكو الدعوه راه سافا با. كاين فيروس راح يدور il est dangereux certes il est dangereux comme tous les virus. ما تنسوش باللي لا غريب اسبانيول قتلت
presque, ou la fait 60 millions, 60 millions de la population. Donc, نروحوا تل عهد التيفوس 1756 وين les Anglais ont débarqué عند les Indiens à l'époque. Ils commençaient à يمدوا لهم des manteaux فيهم التيفوس. دونك conséquence نتاع هذا المشكل هذا c'était presque 80% de la population indienne مساكين ماتوا غير بالتيفوس. واللي بقاو اوتوماتيكمون دارهم دون دي ريزيرف وخلاوهم بون يعاودوها ما يعاودوهاش. ماشي عليا انا، هذه عليك انت. وانا جي ما بروبر اوبينيون ولا مون بروبر اوبينيون، ونتايا تاني تدي طون بروبر اوبينيون. والله يسهل على كل واحد. بون être confiné ne pas être confiné قلنا هذه محل فقه وجدال. دونك نتا انسان ما فاهم والو، ماذا بيك تقعد في دارك تبلع على روحك هكا بور بروتيجي ناس شوابين وهادو لي سون فريمون عندهم دي مالادي نقولو حنا ديجا ايزون دي مالادي كراف و يبيف اتر سوبير هاد لاطاك هادي ويكونو الكونسيكونس نتاوعها كيما قالك الكونسيكونس تاعها يكونوا فريمون ديزاستروس. مهم être confiné, ne pas être confiné. On peut pas être tous confinés. Tu dois être confiné. Tu dois être confiné. علاش tu dois être confiné parce que tu es porteur du virus. Tu es porteur du virus, tu es contaminé, tu es un infect. Donc un infect, ça veut dire pour mieux protéger la population, tu dois être confiné. Donc tu dois être confiné. Obligé d'être confiné. بالله على روحك خويا وقعد في الدار وريح في دارك. Comme ça, tu peux éviter de surcharger les hôpitaux. Alors que les hôpitaux, débit نتاع la charge il est important. غدوة كون كاع الناس تكونتامينا. دونك même les appareils en Europe راك تشوف باللي les appareils respiratoires هادو il y en a pas assez. Même si tu feras 1 million d'appareils هذا c'est le coût من بعد c'est l'entretien تاعهم et tout ça. Donc c'est quasi impossible de gérer هذا الphénomène هذا. Donc pour être confiné déjà il faut avoir un stock de nourriture. Donc un stock de nourriture, un stock de substances. قال ودي عندي une semaine, 2 semaines. عندي je peux aller jusqu'à 1 mois. Je peux me confiner 6 mois. Je peux me confiner je peux me confiner 10 ans. كاين اللي عنده confinement ils peuvent se confiner à l'aise 1000 ans par exemple. 1000 ans à l'aise. ويوما اللي ما عندهاش مسكين كاين اللي il peut se confiner 2 سوايع 3 سوايع pas plus. Parce que علاش parce qu'il a pas le stock de nourriture nécessaire pour se confiner. Donc ربي خلق وفرق. Donc estime-toi heureux انت قاعد في الدار tu es confiné. Tu es confiné à l'aise. À l'aise pourquoi? Parce que en réalité l'alimentation تلحقك الخدمات يلحقوك، les services يلحقوك. donc tu peux te confiner à l'aise. قال ودي الماء يلحقني، الضوء يلحقني، الغاز يلحقني، التليفون يلحقني، الانترنت كاينه. l'alimentation نروح عند مول الحانوت هنا تو بري نشري هذا. دونك باش نتفاهموا سي être confiné هذه هي كي تسوا à l'aise. والalimentation تلحقك في الدار، الخدمات يلحقوك في الدار. دونك confine-toi à l'aise. Donc confine-toi à l'aise بلاس
تلقى روحك في الدار bien comme ça tu vas réfléchir وماذا بيك جبد كتوبة وقرا وبحث ودير دي ريشيرش كوم سا تعرف باش ما يكوروكش اونتر طون دونك faut prêcher في لا بيبليوتيك حوس راه عندك الانترنت tu peux télécharger كتوبة en PDF تقراهم tu peux même les feuilleter tu peux même les imprimer même تصنع كتابك لروحك tu n'es pas obligé تشريه كاين كتوبة اللي غاليين دونك tu peux les très bien les imprimer كاش مشكل هذا هو الفايدة اللي راها كاينة actuellement دونك confine toi ما تخرجش من الدار مي سكو جو فولي دير tu peux pas dire نتايا شكون اللي تكونفينا شكون اللي ما يتكونفيناش هادي اللي تقولها الدولة يقولها السلطة هي اللي تعرف شكون اللي يتكونفينا شكون اللي ما يتكونفيناش باسكو on peut pas tous être confinés du moment que نتا يلحقك الخدمات وتلحقك l'alimentation donc نتا اللي تكونفينا ماشي l'autre il peut pas se confiner déjà عنده 2 سوايع 3 سوايع تاع كونفينمون دونك خاصه يخرج باش يعاود يدخل هو والوليدات تاعه الماكله مسكين باسكو لا غالب كاين اللي يخدم حمال هذاك يبو با سو كونفيني ابار الا نتا قلت له تكونفينا مي حطيت له الباني في الدار من بعد نولو بلي مام سي تحط له الباني في الدار سي امبوسيبل يبو با سو كونفيني دونك فاش كنا نولو لهضرتنا دونك الانسان ما ينعتش خوه قال له ودي كونفين توا وقعد في دارك ومنا وكلشي وبقى ينعت فيه ومنا باسكو ماشي مليح خلوه غير ليطا تقول كونفينمون نتوما ما تقولوش كونفينمون نتوما ما تقولوش قعد للناس في دارك ما تقعدش في دارك باسكو علاش باسكو راه يحول لك الماكله يحول لك هذا يصنع لك الخبز يصنع لك يسموه باش انت تكونفينا اليز دونك الانسان ما يغلطش اونفير خوه confine toi tu te confies علاش tu te confies باسكو انت en réalité هذا السيستم هذا ما يستحقكش il a pas besoin de toi parce que le système actuel il est basique donc il est basique ياكل ويشرب بنادم وحاشاك الطواليت et tout ça donc les Belges ils sont pas فهموا بلي confinement c'est question de peuple mouton peuple bétail خاصه يدخل للدار يفي سي بوزوان ياكل يشرب يداوي وهذا ما كان دونك لي رولو نتاع الطواليت في لا بلجيك سي اون فيلوزوفي كي نقولو حنا ريال دونك être confiné ne pas être confiné c'est une question délicate donc الطبيب ما ينجمش يكون كونفيني الفرملي ما ينجمش يكون كونفيني ceux qui transportent la marchandise وهادو ils peuvent pas être confinés اللي يرفد حاشاك لا بوبيل il peut pas être confiné parce que il est confiné هو لا بوبيل غادي تقعد لك عند الدار ça va créer d'autres phénomènes d'autres virus donc حنا غير ديجا غير مع الفيروس هذا وما سلكناش donc on peut pas créer un autre virus دونك هذاك اللي مسكين يرفد لا بوبيل يبو با اتر كونفيني ميم تعطيه نقولو حنا تحط له الباني عند الدار وتقول له كونفين توا يقول لك انا جو با مو كونفيني جو با مو كونفيني بوركوا باسكو نتايا تتكونفينا اليز اترافير انا لي بوور باغ اكزومبل دونك وهذا اللي راح يقول للناس قعدوا في دياركم وعنده باغ اكزومبل ان ستوك دو نوريتور نتاع 6 موا ولا نتاع عام ولا نتاع 10 يروح يحط الباني لهادو المساكين اللي بوف با اتر كونفيني باش قال ودي كونفين توا افيك موا اليز هذا اون سو كونفين توس اليز في الديار ما نخرجوش مي مالوريزمون
c'est quasi impossible parce que le confinement il dépend du confinement du non-confinement l'autrui. Donc un peu de respect جماعة هادو اللي راهم يقولوا قعد في الدار قعد في الدار قعد في الدار دونك قعد في الدار c'est pas pour tout le monde اللي قعد في الدار انت قعد في الدار انت قعد في الدار باسكو اكtuellement لو سيستيم il est basique كما قلنا بازيك علاش راني ناكد على بازيك basique parce qu'il n'y a que l'alimentation et la santé qui est en priorité. Donc, on est devenu à l'état vraiment basique. Basique, ناكلو نشربو نرقدو نداوو et c'est tout. دونك هذاك اللي راه قاعد في الدار ويحك يداه بالجال ماذا به يعطي داك الجال وداك الماسك لهذاك لي بوار مسكين اللي راه برا ولا يخليهم لي زانفيرمي والطباء ويخليهم باغ اكزومبل الناس اللي راها تساعد هاد الناس على الكونفينمون. دونك تي تو كونفين نتايا تي تو كونفين علاش باسكو en réalité la société n'a pas besoin de vous باش تفهموا n'a pas besoin de vous parce que autrement dit نتوما كنتو قدام le confinement vous étiez de plus vous étiez vous étiez des spéculateurs des intermédiaires maintenant non. Maintenant, tout ce qui circule dehors, maintenant, c'est nécessaire pour le confinement, nécessaire pour, c'est le minimum, le service minimum, donc il est assuré, le service minimum, il est assuré. Donc, كما قلنا حنا انتوما ما تحكمش la société, vous êtes un surplus. Donc actuellement, qu'est-ce qu'ils font? نعاودو نولوا la bataille de Waterloo. دونك علاش نولوا على لا باتاي دو واترلو نولوا لا باتاي دو واترلو ونأكدوا على لانفورماسيون. دونك عندنا une information c'est quoi c'est زايد ناقص 0 1 plus moins مانيش عارف انا كحله بيضاء. دونك هذه l'information elle coûte très cher. Et actuellement qu'est-ce qu'ils font à travers portable نتاعك ولا les données c'est pour ça qu'ils ont créé par exemple des data centers هذا pour récolter هاد المعلومات هادو. و c'est quoi المعلومات en fait ils sont en train d'étudier le déplacement نتاع الناس en réel. هادي تنجم تشوفها n'importe qui عنده جوجل ايرث ولا هذاك ولا لي لوجيسيال. Déjà quand tu télécharges une application, déjà tu acceptes, mais tu ne sais pas ce que tu acceptes. Bon, tu acceptes la géolocalisation, tu acceptes بزاف les données تاعك وهذا منا هادو ça sert c'est de l'information. C'est de l'information اللي يستحقوها هما باش pour établir قال اودي شكون هي la population vraiment active اللي نسحقوها. et les déplacements nécessaires تاني هادو on peut les étudier. قال اودي l'acheminement تاع l'alimentation ولا هذاك باسكو اللي راه باقي دروك باش نتفاهموا سي راه باقي برودكتور ديستريبيوتور كونسوماتور. هادو لي زانترميديير اللي كانوا يجوا في الوسط وكانوا يطلعوا السومه ويهودوا السومه وهذه منا كلشي هادو ils étaient de plus ils profitaient du système. donc هادو اللي بروفيتو du système قلعوهم. دونك لي سيستيم راه علاش الناس راه تتخابط على لاليمونطاسيون. ما كان لا تخابط على لاليمونطاسيون ترفد نتايا بيدو تاع زيت ولا 3 بوادات تاع زيت من موراك يعاود يجيب سيمي حط سيمين تاع زيت يا با بروبليم. لاليمونطاسيون كاينه وما تنقلعش ماكم فاهمين فيها والو باش نتفاهموا. يورا با دو بينيري داليمونطاسيون يورا اون اي لوان دو لا. ديجا نتوما بلا كونفينمون تدابزوا على الحليب تدابزوا على
على الخبز تدابزو على السميد تدابزو على هذاك باسكو مش عارف تيرمونيست ولا حاجه ولا هادي سي نتا وعقليتك. دونك قعد في دارك قعد في دارك قعد في دارك قعد في دارك. ماذا بيك هذا اللي راه يقول قعد في دارك يتفكر هاد المساكين هادو قال ودي نرفد شويه من لي سيبستونس نتاوعي نتاع 6 موا ولا نتاع 1000 نتاع اللي راك هذاك. قال خويا هاك انت تاني قعد في دارك، انت تاني عندك وليدات وتمرض وتخاف تمرض وليداتك وبنا وكل شيء. بون هادي دوها كيما قال لك هادي شي سي لا غالب سي اون رياليتي برا مي سي اون رياليتي. دونك الانسان ما يتفلسفش في شي صوالح اللي ما يقدش هو يفهمهم. سي هذا اللي بغينا نقولوها. بون être confiné ne pas être confiné tout dépend. نتا لا تسحقك لا سوسيتي ما تسحقكش لا سوسيتي ولا يسحقك لو سيستيم ما تسحقكش لو سيستيم. بور اكطوالمون ما يسحقكش لو سيستيم دونك tu dois être confiné في الدار باش ما تكثرش علينا لا شارج في السبيطارات. دونك ils sont en train de comptabiliser هاد لي ديبلاسمون هادو كي راك كونفيني في الدار ساكليونت بلي ما خرجتش من الدار ما خرجتش من الدار ما رحت هاك وهاك ما صافي دير tu fous rien. tu avant كنت تخرج برك دير سيركيلاسيون تقيس الزبل تقيس داير فوضى وداير سيركيلاسيون بالله على الطربان زعما كنت تدور غير باش تدور وصاي. هذا ما كان. بون لانفورماسيون هادي elle coûte cher. علاش elle coûte cher elle coûte cher باسكو دخل بزاف دراهم وتربح الوقت. Donc ils sont en train de faire une étude du marché réel, une économie réelle كيما يقول لك. الناس اللي خصها تقرا على ليكونومي ريال نقولوا حنا باسكو اللي كانوا باقي كلشي سيتي كماليات هادي لي زوتيل وهذا ومنا وكلشي. دونك كل واحد راه مبلح على داراه. دونك اللي راه يتمشى غير الصح هذا ما ينجمش يحبس غراس كي غراس اون نون كونفيني هادو مانيش عارف انا في الدين كيف تسموهم. غادو يكون باغ اكزومبل هذاك نون كونفيني اللي راه يخدم في الكونفيني في الدار يمرض ولا يمرض وليداته مانيش عارف كيف دخلوه شهيد مانيش عارف. هذوك اللي راهم كونفيني في الدار كيف تسموهم مع الصابرين اذا صبروا ولا مانيش عارف. اسكو تهرليتو في هادو لي نون كونفيني قال ودي بويسكو راك تخدم نتايا في النار قال ودي هاد الشهر توغا بريم نتاع 100 مليون اكوز باسكو سي غراس ا توا كو حنا نو كونفينون الاس في الدار. داكور. دونك الا كان شي فقه نورمالمون إلي طون دروك من بعد الفقه اللي يجي من بعد سي دي خرطيه باسكو الفقه اللي بغا يجي دروك في هاد لو مومون هذا هو. هادي ما بين قوسين هادو الناس اللي تبغي تفهم بزاف. Bon, être confiné, ne pas être confiné, confine-toi à l'aise du moment que عندك bilan نتاع نوريتور ولا ستوك نتاع كيقولها. ومازال ما خممتش في هذاك مسكين اللي نون كونفيني اللي عنده نص نهار نتاع كونفينمون كيما خممت فيه. صافي دير مام هاد الفيروس ما تعلمت من عنده والو ما تعلمت والو. كي شغل فيروس سبارتاكوس إليوس pour toi c'est ça. Donc فيروس dangereux يقفل لك على صدرك يبلع لك على صدرك. tu peux pas respirer tu peux pas respirer كي شغل راك داير ماسك تيو راك تحت الماء ومن بعد يجي واحد يبلع لك الماسك ما تقدرش تريسبيري. هذا هو.
C'est le même principe, hein. J'ai tout fait en 1715, 1756, ou là, 1820, ou là, 1918. C'est presque le même. Sras, c'est Bouhamoud Lekhal, quelque chose comme ça. انت ما تحوش تفهم انت. tu es confiné في الدار، بلع على روحك وريح راسك، باش ما تجيبش المشاكل لعمرك. بوان سي تو. هذا ما كان. دونك tu te confines في الدار parce que tu sers à rien. tu contribues pas à هذا السيستم هذا. سي لا تيست رياليتي. مي باش تعرف روحك بلي on n'a pas besoin de toi. On n'a pas besoin de toi. Réellement, on n'a pas besoin de toi. On s'en fout. هذه هي. المهم خوتي، إلا عجبتكم هاد الفيديو بارطاجي هكا باش الناس كما قال لك تقدر بقدرها شويه وتحترم الناس اللي يسون نون كونفيني، وما تبقاش عليهم قعد انت في الدار هو يلي برا اكتوالمون، باسكو باش انت تقعد في الدار مكونفيني اليز. كونفين توا، عندك ان ستوك دو نوريتور، كونفين توا، الله يسهل عليك. مي باش تبقى تنعت في الناس كيما هكا، قعد في دارك، قعد في دارك، قعد انت في دارك، انت قعد في دارك، tu es inutile, tu sers à rien. هذه هي وخوتي. بون اللي مشقاش تزعفوا مني، مي هذا هو البروجي اللي راه كاين اكتوالمون على ليشال مونديال، باش نعرفوا شكون هي لا بوبولاسيون اكتيف ريال اللي غادي تدخل في ليكونومي ريال. باسكو لو سيستيم اكتوالمون il est géré بثلاث صوالح برك. Il est géré, une partie gérée par des machines, l'autre partie elle est gérée par des logiciels, et la troisième partie elle est gérée par un nombre d'individus humains. C'est eux qui gèrent le confinement. Donc ما تبقى وكاع اللي جا confiné, en réalité il sert à rien, c'est un vaut-à-rien. هذه هي. المهم هادو لي سبيكولاتور في لافونير، لي انترميديير هادو ils vont être éliminés à fur et à mesure. En bas ils vont établir producteurs, distributeurs, consommateurs. Bon, دخلها في le nouveau ordre mondial، دخلها في هذا. سي با اون تيوري، سي بنا سي دي كالكول. بلا غادي تساعد المساكين بليس كو هادو اللي بخير عليهم، اللي بخير عليهم vont être بالك مش عارف ils vont investir d'autres choses que d'investir في la spéculation وفي ما يكونوش intermédiaires entre producteurs, distributeurs et consommateurs. السلام عليكم خوتي، تهلاو في رواحكم ou restez confinés chez vous. Salam Allah. Ils étaient confinés chez vous, Guadeloupe confinés chez vous, c'est bien. Et à la prochaine, Inch'Allah.